او چريو آهيان چريو، او مان ته چريو آهيان چريو، او چريو آهيان چريو. ڪير آهيان مان؟ اسان جي ديدي آشا چاند. ديدي ڪير آهيان مان؟ چريو. ڀئي چرين جهڙي ڪا حرڪت مان اڃا ڪئي ڪونهي پر مان آهيان چريو. هو چريو آهيان چريو سائين جهولي لال جو، چريو آهيان چريو سائين جهولي لال جو، سائين جهولي لال جو منهنجي جوتن واري جو، جهولي لال جو منهنجي جوتن واري جو، چريو آهيان چريو سائين جهولي لال جو، چريو آهيان چريو سائين. ۽ جيڪر مان چريو ٿيندم ته منهنجي ڀيڻ ڇا چوندي ۽ ڀينر ڇا چونديون؟ هو چري آهيان چري سائين جهولي لال جي، چري آهيان چري سائين جهولي لال جي، سائين جهولي لال جي منهنجي امر لال جي، سائين جهولي لال جي منهنجي امر لال جي، چري آهيان چري سائين جهولي لال جي. چرين تي سائين جي ميار وڌيڪ ٿيندي آهي، جيڪي پنهنجو پاڻ کي ان جو ديوانو ڪندا آهن، جيئن ميرا رڱي شيام جي رڱ ۾، سيتا رڱي رام جي رڱ ۾، ٻالو مردانو لهڻو منهنجي گرو نانڪ ديو جي رڱ ۾، ته انهن تي سائين جي مهر، ڪرپا، ٻاجهه، ديا وڌيڪ ٿيندي آهي. او چري آهيان چري سائين جهولي لال جي، چريو آهيان چريو سائين جهولي لال جو، سائين جهولي لال جو منهنجي جوتن واري جو، سائين جهولي لال جو منهنجي جوتن واري جو، چريو آهيان چريو سائين جهولي لال جو، چريو آهيان چريو سائين جهولي لال جو. جيڪي سائين جي نالي جا ته چريا آهن اهي تاڙي ضرور وڄائين مٺ مٺ تاڙي. هي آيو لال سڀئي چئو جي جي. ٿورو اٿي جو يار ائين مزو ڪونه ٿو ڳالهه ۾ ها. جڏهن هو تو کلي چنڊ شرمائي ٿو، جڏهن هو تو کلي. هيڏي هيڏي ڀائو، جڏهن هو تو کلي. هڪڙو منٽ هڪڙو منٽ، جيڪا من ۾ آس اٿو نه او ڀائي صاحب هيڏا ڳالهه ٻڌو، هيڏي ته اچو نچو ڀلي. نه نه مان ڪونه ٿو نچان، مان چوان ئي ڪونه ٿو نچڻ لاء، مان نچڻ لاء چوان ئي ڪونه ٿو. هن پڙ ۾ جيڪو کڻندو آ پير سدائين خوشيون ۽ خير، ۽ منهنجو لال سائين اهڙو اٿو جيڪو ڏيندو مهر جا ڍير ۽ مايا جا ڍير. هو چريو آهيان چريو سائين جهولي لال جو، چريو آهيان چريو سائين جهولي لال جو، سائين جهولي لال جو منهنجي جوتن واري جو، او جهولي لال جو منهنجي جوتن واري جو، چري آهيان چري سائين جهولي لال جي، چري آهيان چري سائين جهولي لال جي. جي جي ڪيا بات هي، ڏاڍا سٺا پيا لڳو. جڏهن هو تو کلي چنڊ شرمائي ٿو، جڏهن هو تو کلي چنڊ شرمائي ٿو، ٿي نظر کان پري دل گهٻرائي ٿو، ٿي نظر کان پري دل گهٻرائي ٿو. اهڙو سهڻو مکڙو منهنجي دلدار جو، اهڙو سهڻو مکڙو منهنجي دلدار جو، چريو آهيان چريو سائين جهولي لال جو، چريو آهيان چريو منهنجي جوتن وار جو، چري آهيان چريو سائين جهولي لال جي، چري آهيان چريو سائين جهولي لال جي. هي اسان جي دادي دادي گهر ۾ شادي هجي پوء ڪونه نچندا آهيون، لاڏا ڳائيندا آهيون ته. جنهن تي نظر ڪيو سو به رڱجي وڃي. منهنجي سائين جي هڪڙي نظر جنهن تي ٿي ويندي آهي ان جا ٻيڙا پار ٿي ويندا. پر نظر ڪيئن ويندي؟ اسان ته ويٺا آهيون چپ چاپ، نه ڪو تاڙي ٿا وڄايون، نه ڪو نچون ٿا، نه ڪو جئي ٿا منايون. توهان تاڙي وڄايو، نچو، جئي منايو ته سائين جي نظر ته وڃي نه، ڪير ڪير ٿو تاڙي وڄائي، ڪير ڪير ٿو جئي چئي. هو جنهن تي نظر ڪيو سو به رڱجي وڃي، جنهن تي نظر ڪيو. هجي دشمن خدائي سان به پڻجي پوي، هجي دش. ٻانهون کولي ويهه يار، ٻانهون ٻڌي نه ويهه، ها اسان جي ڌنڌي جو ٽائيم آ. جنهن تي نظر ڪيو سو به رڱجي وڃي، جنهن تي نظر ڪيو سو به رڱجي وڃي، هجي دشمن خدائي سان به بڻجي پوي، هجي دشمن خدائي سان به بڻجي پوي. اهڙو اعليٰ نور هن درٻار جو، اهڙو اعليٰ نور هن درٻار جو. چريو آهيان چريو سائين جهوليلال جو، چريو آهيان چريو سائين جهوليلال جو، چري آهيان چري سائين جهوليلال جي، چري آهيان چري. ڀائي هڪڙو منٽ هڪڙو منٽ، مان اجمير کان بمبئي تي آيو آهيان، مان چريو ٺهڻ آيو آهيان ڇا؟ اڪيلو مان ڇو ٿو چوان ڀئي سڀني کي چوڻو آهي. ڀور ڇا چوندا ڀڳت صاحب؟ چريو آهيان چريو. ۽ ڀينرون ڇا چونديون؟ چري. هي پاڻ به موچڙا کائيندو مون کي به ڪڍائيندو. ڀائو اڃا پيمينٽ وٺڻي باقي آ. انهي جي چري. ائين چئو نه ڊال جي چري. هر هي پاڻ به موچڙا کائيندو مون کي به ڪڍائيندو. مان تان ڳالهه ٻڌايان هڪڙي. اڳي زماني ۾ ڇا هوندو رڳو ماين کي هوندو منگل سوتر. اڄڪلهه مردن کي منگل سوتر ٿي پيو آ. نه شوڀا ديدي خبر اٿو نه ڪهڙو؟ اهو ٿوري نه، هي ته لال سائين جو سڳو آهي، هي ته مان لال سائين جو منگل سوتر پاتو آهي. هي اٿو مردن جو منگل سوتر. مايون پائين گلي ۾ مرد رکن کيسي ۾. گهر کان رڳو مرد نڪري، ڀلي روٽي جو ٽفن ڀلجي وڃي، آفيس جي مرادي ڀلجي وڃي، بيگ ڀلجي وڃي، ڀلي بوٽ الٽو سڌو پائي وڃي، زال کي ڪو فرق ڪونه پوندو. جيڪر موبائل ڀلجي ويو، مٿان بالڪني ۾ سڏ ڪندي، هيڏانهن! اري ڀائي ڇا ٿيو ڀاڳ وري؟ چي نه موبائل ڀلجي ويو. هو ويچارو دل ۾ خوش ٿيندو ڪي ڪيڏو مون کي ڀانئي ٿي، ڪيڏو منهنجو ڌيان ٿي رکي. ڏسو اري ڀيڻا ڀانئي ڪونه ٿي، هي ته هن جو جاسوس آهي. هي اٿو ماين جو جاسوس. ڏسو دادا کي ڳالهه دل سان لڳي، چئي ٿو ها ها ها. ان مان ته خبر پوندي سڙڳي آهي ڪٿي. دڪان تي پهتو، گهر پهتو، ٻئي ڪيڏانهن ته ڪونه نڪري ويو. اڃا دڪان تي پهچندو مس ويچارو، ٿوري دير فون ڪندي، هيڏانهن دڪان تي پهچي ويا، ڀاڳ ڀري نڪتم دڪان لاء ته دڪان تي ويندم ماڻي جي گهر ٿوري نه ويندس پيڪن ۾، دڪان تي پهتو آهيان، اڃا رات جا 10 ٿيندا، دڪان وڌڻ جو ٽائيم، خبر اٿس ڏهين بجي دڪان وڌندو، سوا ڏهين ڌڻي گهر ۾ هئڻ کپي، نه ته گهر مان ٻه گهر ڪري ڇڏينديون سائين، مان به دکايل آهيان سچ ٿو ٻڌايانو. ڏهه ٿيندا وري فون ڪندي هيڏانهن اڃا گهر ڪونه پهتا آهيو، ڀاڳ ڀري آخري گراهڪ آهي ان کي ٻرو ڏئي نوٽ کڻي گهر اچان پيو ته هي ڪلجڳ جو منگل سوتر اٿو مردن جو، ويچارا مرد ڪي ڪي ته مون وانگر زالن کان دٻيل ۽ ڪي ڪي ته هوندا هيٽ ڪيا بات هي دنيا جي سامهون شير گهر ۾ بيگي ٻلي، مان ڪونه ٿو چوانو. ها اها ڳالهه صحيح تاڙي جي هڪڙي ڀئي ماتر شڪتي کي پرڻام آهي. اسان جي شوڀا ديدي کي خبر آهي ڀئي منهنجي زال به گزيٽيڊ افسر آهي، هيء متان فون نه ڪري ڇڏي وري هن کي خبر پئي گهر پهچڻ کان پهرين موچڙا تيار. او چريو آهيان چريو. ڀور چوندا چريو آهيان چريو، ڀينرون چونديون ها ڏسو هاڻي چري ٿيڻ لاء تيار آهن. ڪيا بات هي. پهرين ڀورن کي چوڻو آ. هو چريو آهيان چريو سائين جهوليلال جو، چريو آهيان چريو. اسان جا دادا پيا چون. چريو آهيان چريو. آه ڪيا بات هي. ڪنهن جو؟ سائين جهوليلال جو. ۽ شوڀا ديدي ڇا ٿي چوي؟ چري آهيان چري سائين جهوليلال جي، چري. آهيان چري آهيان جهوليلال جي. ۽ جيڪي صحيح ۾ سائين چريا آهن سي تاڙي وڄائي ڪري. هو چريو آهيان چريو سائين جهوليلال جو، چريو آهيان چريو سائين جهوليلال جو، سائين جهوليلال جو منهنجي جوتين وار جو، سائين جهوليلال جو منهنجي جوتين وار جو، چري آهيان چري سائين جهوليلال جي، چري آهيان چري سائين جهوليلال جي. مٺي مٺي تاڙي ۾ سائين نالي تي. آهي شهنشاهه من هي آهي گدا، هو آهي شهنشاهه من هي آهي گدا. منهنجو هي عرض آ ٿيو نه مون کان خفا، منهنجو هي عرض آ ٿيو نه مون کان خفا. ۽ آخري لائين سڀئي ڌيان سان ٻڌندا، آخري لائين آهي. سدا رهان نوڪر مان هن يار جو، سدا رهان چاڪر مان هن يار. ٻي ڪنهن جي نوڪري نه کپي مون کي. مان هيتري ڇٽيون ڪندو آهيان، افسر چون هيڏي ڇٽي ٿو ڪرين، ڪيڏي مهل دقت ٿي پوندي. مان چيو ڇا؟ سدا رهان نوڪر مان هن يار جو، سدا رهان چاڪر مان هن يار جو. چريو آهيان چريو، چريو آهيان چريو، چريو آهيان چريو، چريو آهيان چريو سائين جهوليلال جو، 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 چريو آهيان چريو سائين جهوليلال. ها مان چريو آهيان چريو سائين جهوليلال.